سڳڙو تو رب جي حوالي ٿئي، منهنجي ٻچڙن جي پار ٿئي، منهنجي آرا جي پار ٿئي، منهنجي عزيزن قريبن جي پار ٿئي، همساين جي پار ٿئي، منهنجا مولا هر مومن جي پار ٿئي، منهنجا مولا برا هون بيڪار هون، اسان جي حالت تي رحم فرما، منهنجا مولا اڳي نه مار مدينو ڏيکار، اڳي نه مار مدينو. هر مومن کي پرين جو پار پساء منهنجا الله، اهو پرين جو پار هر مومن کي پساء منهنجا مالڪ حضرت تنهنجو ڪرم آ. منهنجا مولا بي سهارن جو سهارو، نڌر ڪڌرن جو ڌنار، لڄپال نبي اسان کي تو عطا ڪيو، اسان کي محبوبن جي شان تي ناز آ، فخر آ، منهنجا الله گندي بندي جي پار ٿي، بري بيڪار جي پار ٿي، هي دعائون التجائون قبول فرما، هر مومن کي پنهنجي ڪرم ۾ پنهنجي فضل ۾ ڪر. خالي نه ڪر منهنجا مولا، دعائون قبول فرماء، آواز سڏ قبول فرماء، اسان بيڪارن جا دردن جا آواز، ڏکن جا آواز مديني طيبه ۾ پهچاء، آمنه جي لال وٽ پهچاء منهنجا مولا، اڄ اسان سر تي گناهن جا بار کڻي آيا آهيون، رحم جي محفل آ، ڪرم جي محفل آ. تنهنجي ٻاجهه عطا سخا جي محفل آ منهنجا مولا وقت قبول فرماء اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك صلي الله علي خير خلقه. صلي الله علي خير خلقه. سيدنا ومحبوبنا محمد وعلي آله واهل بيته وصحبه اجمعين آمين بجاه سيد المرسلين رحمت للعالمين راحت العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المڪرمين محب الفقراء والغرباء والمساڪين محب الفقراء والغرباء والمساڪين سيد.